إلا قيسي غتقول لك شي شتنا كنت تي جنى الزول عزول في الاوان عزول الاوان الزول الزول لي زابوني نار اورم تخدم على العصبان الله غاجو الله غاجو درت مستفيد يوغا نعرف Les j'aime les partages s'il vous plaît. Zoulez zoul fella ou nana rja diali chi pa le live. Attends. الداريه تحور تاع سلمانوان مسر خيرك في اللوان تي سكرين انا غيز ما ونا احد حنا في القبائل عند بوني جينا بعض عمان دونيس هاك انت راسك قوم تخما راس فين ها ها راس فين دي مازي زون سمو غرغش يطوح باش كنيا ما لي تسفيو الحاجه دا خريس دونك فغي غنتي دابا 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 Voilà. Les partages, s'il vous plaît. Zulf Lawan, Aslaman Wan. Aslaman, Mazizo. Aslaman, bonsoir. Zulf Lawan. Sahit, les j'aime les partages, s'il vous plaît. 100, 200 personnes. Donc, on commence la recette. Zulf Lawan, Zul Azul, Marfis Wan. Yasmine, Ndjarja. Merci Yasmine. Les partages, les j'aime, s'il vous plaît. Je vole les j'aime, Luna. Ah, vous êtes comme ça. Parce que là. Azul, Azul, Kamel. Alhamdoulilah, c'est très très bien. Il m'a dit toujours en forme. Et comment dit de Linda, Azul, Flawen. Donc très très bien. Je connais 115 personnes. Voilà, normalement comme ça, vous voyez bien. Merci, ma chérie. 5 sur 5. Très, très bien. Zul Flawan. Marvais. Là, normalement, je mène de la recette. Parce qu'après, je connais voilà. Parce que... Donc, on va présenter la recette. Voilà. Donc, c'est Guidra. Voilà, je vais dire Flah Rawan Azgor. Alors, d'accord. Azgzaw. Rossor. Le persil, la cause de l'Oxbar. البوارو تي سكات فريش باش تجوح شي طوح حتى السبت هذا باش هاك الناس تكترح واكيني اجو بلي نعناع فوالا عطا جو بلي نعناع واكي سالغي لي فارني سالغي ثورا جو بلي نعناع هادو واجب شي طوح النعناع باسكو دي تفوحو داكوغ ستريس دانا شي طوح النعناع باسكو تحسباني نحب جد النعناع سكا سنتيوثنا الريحه كني اونيك بالطوب سا دوني غو مانيفيك Bonjour mesdames, bonjour Zine Bazoufla. Ah oui, toujours avec les Jema, toujours, hein, merci beaucoup. Et à toi comme ça. Sahet. Je viens manger avec vous, Sima, avec plaisir. Oui, Nadé, Rohana, Ahla, Salam, Inus. Il m'a dit que tu es un amour, Kaina, Ska. Merci beaucoup. Sahet, Kaina, c'est gentil. Merci à toi. Nous manque beaucoup, il m'a dit que tu es un amour. Moi aussi. Ah, ben, c'est parce qu'elle est dans les autres souffrances. Voilà, promis, on a normalement la recette est guide, la recette est glace. Ben, attends, c'est des demandes. Mais comme le week-end, nous n'y sommes pas guinéens, donc elle n'a pas pu faire un live. Voilà, c'est un nana, source. Donc, c'est un nana. Azul Zahia Champigny. Zahia. Je vais vous dire. فوالا خلط غاسيت شيطوح نما يناس شيطوح موان باسكو يفو كو يوم انا غزال فوالا تخي تخي بيان بون عاد فيغي لا فونتينا كينا ونزيد الي مانيفيك الزيت تمورتا بالزيت فيا انا نتا في ديك الخضر كيهري واقيا فوالا الزول في اللون الزول في اللون ندي وغينا الزول في اللون Je fais la semaine aussi avec le temps, c'est agréable. Ah oui, c'est magnifique, Zahia. Je vais en zip, bien rempli. Bien rempli, hein.
اصلا نوج من راح جم الحال قن وانا عسلمان وانا عسلمان وانا مرحبا يسوان كامل بن سعدي سمو غوبا بخيفيغي مي طول ربي ذي لعباري ما شاء الله هيما ان شاء الله هيما ولا نعرفي ان شاء الله هذا سو سفار باك وجا عمارتي مثلا وان شاء الله لا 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 ماشي داغرو من الحشيش جوستومون زمر من الحشيش ما تزمر ما تخمم ما كاغرو من الحشيش لا ما تخمم ما كاغرو من الحشيش زمر مازمر ما تشم لا صالاد كومين صالاد اه وي فوز ات دو بونز ايلاف فرانشمون كوم سا ايا جوسكا 500 سي بارتي ميرسي ميرسي بور لي جيم لي بارتاج لي جادور ميرسي بوكو يعطيكم الصحة دونك لا روسيت بوسيغي جديد عندك شمن لا روسيت بوسيغي اللي عندك بالصطا صح فوالا راه سبن دونك ترى سا نوع لا دونك انا ميد طوما انا لا بيريد طومات نورمالمون ديك الصرجه ماما ما دنيت لا شهيتينا شهيناكم في الجنه ان شاء الله لان انا ما كنت ندار لا غير فرشما سي دي توب دي توب هاد ولا ما دي كاشي وين سبار دي جي بوانت ترى غير كنا هضره دي كاشي وين لي يد تزاد هنا دايغ في بلي دي فيديو سي تيك توك كنت سخنه وين خدمت في كاشي غلط يا شنو سي عمرنا عسبات فوالا هذه تورا اسخدمها شويه لي زيت في ستو اه تجوب لي اسخدمها كاني في الفرو بارشان اكد لو الكومه في تو ما في دي ولا سي مسرح سلام Allez, c'est parti pour 500. Les partages les j'aime. Merci beaucoup. Merci. Ah, là, ça sera les épices. Voilà. Ouais, qu'il y a pour courant. Ça sera marché toi. Ouais, qu'on peut dire ça avec des affaires pour un aguerre. Mais bonsoir Najida, toujours au top la Ribéric. Merci pour tes merveilleuses recettes. Merci ma belle. Je te souhaite du courage et une longue vie. S'arrête à Salibar. Merci beaucoup. نكوني سحبت تيزي وزو ولكن خدميتي دغرو من الحشيش بان نكوني دراس بان راس راس بان فاصون زعما سخن كلش اصلا ماشي طوح اي في فلاس غوار سي جوست كامرون مس خدمنا لي زيبيس برافو تقبلت لا بيتا مو جو ميلونج ان بو دو ري اه وي Ouais. Ah ouais? T'as raison, je peux le mélanger un peu de riz. Nah, ouais. Ah ouais. C'est vraiment de top des top. Hein. J'ai ramassé un château à l'arrière ou là, là, c'est très Ouais, même le camarade, je le mélange. Sérieux? Nous avons fait des tifards. Et tu feras de top des top à l'ordi. Mais ça va, nous, ça va, tant pis. Hein. J'espère que ça va. Hein. Et toujours présent à ta part ici. Imagine, c'est la meilleure pas qui m'éhrez, Inch'Allah. Merci beaucoup, ma chérie, merci. Victoria principale, chez nous, aux Ouadia, on le prépare pas, j'ai jamais entendu ça. Eh ben, la nigue dit ici, qui est la fâche et similaire, et tout le monde, il m'a senti que j'ai eu Rasvani, tout le monde écoute une cinéra. Je n'ai pas eu de une cinéra, je sais que la recette est guinouine. Alors, c'est un top des top. Je sais pas les commentaires, ils nous mettent à Dayen. Je vous salue à Najida. La prochaine fois, nous allons aller voir de chez elle, bien sûr, avec plaisir. Inch'Allah. Bien sûr, c'est moi, j'ai. N'est-ce pas une spoya? Ah, il n'y a pas de problème. Alors, t'as cette problème. Oh là, elle a un problème. Alors, t'as cette problème. Elle m'a appris beaucoup de choses. Là, elle me le vide. Là, j'ai pris beaucoup de choses avec elle. Ah, ouais, la preuve, avant qu'on lance le live, elle s'est imaginée de t'as cette problème. فضع الكوراج باسكو كنتي كي جيت نسقشي شي نقي نستهزي شي طوح علي مي والله العظيم سهزي بطاطاس عشويه راه كومير نحرش
toujours un plaisir de te voir. Azoula Nina Loulou. Merci ma chérie. Azoul, Linda, Touta. En tout cas, as-tu les gémis sata ça? Déjà là, ça sent. Les gémis sata, c'est le chouette. Wallah, arrête de faire de tout des top. Ah, franchement, c'est gueux, vous êtes nombreux là, Hiber. Ça, je ne crois que je laisse, Ben Aguine. Ah, tu veux, écoute, ça va être mal à ce Ben. Cool, là, ça. Ah, c'est jamais bien. Tu vois, comme le sondage, hein. Je vais me dire, comme ça, la prochaine recette, tu vas te dire, terre. هالي كل إيه إيه لقد وادين لي كل رجع صكين حصل بخصوص صفر قشت هاد كان هذي سنعنا عك الدنيا ها تسمتني تسكر تسم شش دراس ثاوي تسم مانيفيك الزوف لون وهيبة الزوف لما وهيبة عصر ما وهيبة ما وهيبة ايه خريد هذا من اول البلانين كونفليكت جينيراسيون وهيبة لا توجور قرصة من غلاف داك السجون داك الزغطة في الكلاع اه داكور اريطا الخبارة تاع عزيز اي ماما صافا بونسوار كيف تو بريباري بون بريباري راه سبان راه سبان ني العير وين تخدم لك نقول سلاس الومنيوم تصفورو باسكو لا راه سبان سقي لا راه سبان فوالا دونك موا جي بريباري غروم الحوال اجوردي اه صح انا راه منين الفور يفهم دي بيان يفهم دي بيان انا يا لولو انا نا علي الزلي علي انا بي الزلي ما زي سان في بليزير تو فوا واحد دحين الكلام ازلك في اللعبه هي بان تزوق لا ودينا باس بونجور كريم بومبي انا جيدا فوا لي بومبي دو بوزغان ازلك كريم ازلك لو لي بومبي دو بوزغان يسلكن في روحي القبايل راك ناكل يسلك ربي ان شاء الله نانا ما سي العسبان تاع سباني العسبان يخدم نقص العيد اي نعرف لا ديفونس هي تاع سباني تاع سباني كون بغيتو نقام تاع سباني اللي كان داك نخدم اي بويا ترانسيون دخلو الصقيع من كثير ماشي دخلو الصقيع خزرتي يدا شو مو صقيع سنت خدمة وفريد كان تاع فرطي يد اي وفرطي يد كنت قاري مع زيزو ديال الفيديو يونس فوالا هات سا هات لا سوسيس واجي ما حزر تي تاع راه شتي طفرنا اه وي هات تو كو بغي غير كنا هضر بس كنت دي يومين نزلت وين اه سي هات تي تينا في دون طابسي تتكاشي وانا ديال نو تاع سبيل دي فورون هات سا اه ديجا عيد السكي ديجا عيد غورنا كنا سكي درا عيد ام قران قريب الموجود قران والله لا سي مانيفي هات تراتي ترا كنت سكن غاشي سبايغا شوي ترونسبارونت نكي راهي متونا عزيزو اه وي هات يا ناس باقي سكي سبارتي سامبل ناس الحمص كانوا كنت كاشي وين كنا نخدم زيك زي وسخليت الحمص تي كاشي وين الحمص لي كاروت البصل تي سكر الكسبار سيلغي دايك كاين سخلطة وسخلي ما راهي نيرو فوالا ابري جات السكس العقل دايك فوالا دوينا لا سكيس سورا لازم نخدم الزو نورمالمون راجو un peu de sauce à la semoule. Ouais, là, il y a des choses, mais non. Il y a des choses, mais tu as besoin de nous faire. Non, non, mais je ne sais pas, je ne sais pas. Il n'a pas de l'aide. Tu le mélanges, non. Non. Non, tu as besoin de nous faire, justement. C'est vrai, mais tu as la sauce cachée. Voilà, mais c'est la sauce. La sauce, c'est la sauce, Mara. Voilà. La sauce, c'est déjà. Ah, ben, je sais qu'il y a une petite idée à Zouza. Chaque région, mais. Chaque la région, qu'est-ce que tu as dit? Non, mais vous voyez, qui est-ce que tu as dit? Je ne sais pas, mais c'est la base, mais c'est une image de chemin. C'est ce que c'est, c'est une image de chemin, c'est ce que c'est. Voilà, je casse la photo. Après, tu as ma voix. Qu'est-ce que tu dis là? C'est Guilly les bébés
ني الصون ني ليماج. اه وي هاكا إثورة انكرنس إثورة نكرا اركل السبا يكرم تكرم الكوراج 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 سي الكوراج اشكر في المصر ما فوتاي اكل شاك الرايت انا ميت فوتاي علي فوتاي نارز فين اتكلي خان اتكلي خان الله العظيم اتكلي خد دونيس نانا ما زنينا نجي دابا نزمع غادي ندير لا روسيت بس كي رجعي كنت نقول ناضي رجعي سكي غاشي السقي ذيك كارشي وين السقي ذيك كارشي وين عصبان السقي ذي سكسو المسفوف ونبغاك وندنسكن يعني باسكو نكوني الويكاند ذاكي سي ساكخي هورنا لا فامي كنت تنجمعت ها تسع ها بالطوب الماء تخمر يا سوح زمر ها سي مانيفيك هذا ها سي تري تري بو والله العظيم تتمنى باش تشوفها كي تزبزل نورمالمون دون لو فيلم ترونسبارون نو خاطر كي جي لابيتود قاسمي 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 تشمع فرنسا عايز كي تخدم على البابي اليوم اورثو فيت داش غي تصاب جو كي تخفا سي لا بروميير فوا كو جو فوز اون بلوك مينيون Ah si, ah, si ne, ce chien qui est bon. Très très bien. Oui, le film. Wow. Et elle a son parfum de l'amour. Un amour, notre Azizo. Merci ma chérie. Voilà, connu, vous êtes des amours, il y en a qui est harchement. Ah, franchement, c'est qui est batimouk. Batimouk. Ah, c'est qui est batim la roco. Après, je vais prendre le film de moi. Ah, j'aimerais bien être chez moi par l'heure. ايه سي دونجورو زكي كي قرميز هكا شكي وين بكيتي خدمة جميلة شكي وين بيه كل يوم نشوف يا خدام كريم بونجور ايما زيزو ميرسي دو ميتر الونور نو بون روسيت دو كويزين كابيل كي جادور اي برافو بور تون كوراج اي تا بون هيمور كريمة دو موريال كندا صحتك كريمة ميرسي كريمة حتى قلنا في دو ميتر عزيز كنت في كارفوك وشان عطيز ميرسي زيزو كنت في كارفوك وراج اليما عزيزو كل شيء سهل الكوراج ذو العقل يفو باطخ إلا قد نعمل الدوني إلا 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 قد نعمل الدوني إلا قد نعمل الدوني دو توت فاصون إنيس فغا داوير بدا تقيمو قيمولي بدا تقيمو إنيس فغا داوير بدا توانو بدا توارد نو فغا داوير بدا توارد قيمولي فوالا نانا ما استغديو نانا ما استغديو بون تي جيت ورا غديو خاطر غديو كنا نخدم على كثر غديو تي الحاج جاني ضن ماني كذا تي دخل سما كارد كنا نخدم على سما كارد غديو تي قلنا لا يقد سي قام تي جا مورا النيرون بغانا تاني ثاني خاطر لا لي قد يصير تاع سبانين كون يتقال مثلا رجع سبان تاع تاع سبانين زمان ما نمشي تخدم مستاجيون خبر فهم كبير الله يبارك صحي تالينا ميرسي بوكو صحي تالينا نانا ما زما ضغط عاود لي زانغريديون يبدا حاجه كذا تاع شوكات فيك رابيدمون يا با بروبليم انت راك فورا تو سويت عند عيونك رابيد سيرفيس رابيد سيرفيس رابيد وق قد ساري ستوري مع زيزو سون بيرسون تبلز اون اور فوالا Azul, là où je viens d'arriver sur le live, elle a mis quoi dans la farce, s'il te plaît, ça fait. Elle a dit Azul, là, Marveillissim, Thames Warouth. Et donc, The Mainness, le songe, The Discourse. Voilà, le Mrazar. Le persil. Le poireau. Ferna la menthe. Ferna la tomate. Attends, la chiche. خدمة ربصر خدمة بوارو خدمة سيلغي فروني السكانة خدمة غينة الكسفار خدمة البيرسيل خدمة غاسي في الفجر نيغا حلوة ناس بواغا ورا غزيزاو ارني غاس النعناع لي زيبيس خدمة غاسي الكمون دي في الفجر باركان سيتو غرس خدمة غنيطة جامبوتني والو فوالا او تشد روح شي طحت شد روح Voilà. Voilà, que je t'en suis joué. Ou que les épices, halat soub les épices.
صحيت بونو اسبوع ميرسي
Maintenant, Némelinda, maintenant c'est les belles-mères qui font à manger. Ah ouais. Qui font à manger. Le monde à l'envers. C'est pas les belles filles. Le monde à l'envers. Le monde à l'envers, eh oui, des choses vraies. C'est ça. Bonsoir madame. D'amour. Aucune différence entre Wardia et Alice. Kiffi, c'est gentil. Montre-nous la couscoussière. Et eh ben, ça la couscoussière. Bah, ça je suis à Touajim. L'aluminium. Il m'a la poutre ou une Il s'est à la soumoule. Non, mais ce qui s'est à la soumoule. Est-ce que ça a la soumoule? C'est ça a la soumoule, bien sûr, mais ça a la soumoule, je ne peux pas faire la soumoule. Bien sûr. Moi, je ne sais pas faire la soumoule. Tu as les légumes, je ne peux pas dire. C'est la soumoule qui tient les légumes. Voilà, c'est la soumoule. Madame, la poupée, elle n'est plus au rendez-vous. Hein? La poupée, elle est à Yemskit. Ah ouais, mais elle sera ce que je crois. Elle est rentrée en diable. Au moins, elle est 27 ans. Voilà, tu es un skin, tu peux te rendre bien, 30. T'es une fleur. Voilà. Ah, Nim, Hnifaïli, t'es une fleur de tournesol. Merci, merci les tardes. Merci beaucoup, ma chérie. À ce moment-là. Zoula, ça fait Hnifa, ça fait Hnifa. Je suis là, Kahina, bonjour la famille. Zoula, Kahina. Zoula, Kahina, Nadia. Ça me rappelle les recettes de ma grand-mère. Voilà, je vais descendre au bled pour ça, rien que pour ça. Nadia, mais c'est pas les étoiles, Nadia. Mais là, Dahmani, c'est la même. Ben voilà, très bien, merci, Lili Bébé. Et la sauce, c'est quoi? La sauce, c'est Kachiwin. Eh ben, c'est Kachiwin, c'est ça. C'est Kachiwin, la sauce. Parce que c'est Kawaii, c'est Kachiwin, c'est Kachiwin, c'est Kachiwin, c'est Kachiwin, c'est Kachiwin. Linda, Linda, c'est Jidat Hamad. C'est Jidat Hamad. Ah, c'est le monsieur Jidat Hamad. Ah, c'est le monsieur Yismis. Ah, c'est le monsieur Yismis. Bonsoir, chef Wassila. Yatek Saha, merci, chef Wassila. Marba Bek. Chef Wassila, c'est jamais une ma chef Wassila. Merci beaucoup, c'est très gentil, Tardis. On a vu que moi, Allah est barré. Espoir, espoir, j'aime votre façon de parler avec Jean. Avec Jean. C'est trop mignon. Fariza, أزولك في اللون من عزيز المنوان وكل السر ربك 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 إن شاء الله أحد حنو في اللون الغشي ثورة حقر بار كلش ما يصحى ثورة الألومنيوم كلش ما يصحى ضربك كديف كنت ساوي شورة يا غشال بونو أغيب أغيب وندو مونا ليزا إما زيزو لاميزا كو بو بورتي سي ميو كو زون في ريبوندو مايلا La sauce blanche ou rouge? Non, ni la sauce blanche ni la sauce rouge. Non, la sauce rouge. Normal, sauce rouge, mais pas trop fort. Non, la sauce rouge, mais pas trop fort. Rouge. Mais ça reste la sauce rouge. Parce que tu as la sauce de goût, la sauce de goût, la sauce de goût, c'est cement. Oui. C'est quoi le dîner ce soir? Eh ben, tu sais qu'elle chie ouais, n'a plus de la semaine. Walaikum salam. Sabrina, Zoula, Zoula, Sabrina. Non, t'as les mazes, Zoula. Mona Lisa. Zoula, tu m'as dit. Maman chérie, tu es elle. Attaque, Milara. Tu es elle qui. C'est elle qui. Non, non, mais quand tu ne travailles pas, il n'y a pas de crémo. Ben, ils ont raison. C'est
J'ai raté le début. Vous préparez quoi? Donc on prépare la Sven. Et là, je remets le titre, il live à Guinness. Vous voyez bien comme ça? Mais c'est un peu loin. Lola, regarde, c'est la même Lola. Mais ça n'est pas chaud, vraiment. J'ai raté le début. On va attendre la Yima ou la Namdina, la recette. Vous préparez quoi? On prépare le cachet win, la semaine à Tarzis. S'hanon, Inch'Allah. Tarzvenin, Nagia. Franchement, c'est vraiment pratique. Aide-moi, je suis pour faire une salerie. Salerie, le poireau, le bsor, l'iskerf, la tomate fraîche. Et le flahraoua, nazgwa, aura, azizza, ou bachadif, la couleur. Nana, le persil, le ksvar. Après, à semaine, on la mesure au milieu. Une quesmère, de la fontaine à guinoisif. Tu vois, tu auras un grand verre, le zit. Le zumour. Le zit au zumour. Attends, il y aura de la rédame. Tu vois, tu auras le zit. Au zumour. Semaine, à cette remesse. Et bien, tu as ouvert les légumes, Et tu as ouvert les légumes, ça passe. Arnie rasse. Une petite boîte de purée de tomate. La purée de tomate, parce que je suis en train de se voir. Il y a une petite marraine, je suis en train de se voir. Après, quand je suis en train de se voir, je suis en train de se voir. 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 Regarde le foie. Voilà, il y a des pontures avant de se faire la sauce de cachet. Voilà. Tu caches où il y a des chahines comme ça. Je suis déjà en mais regarde, c'est pas cher. Je suis déjà en train de se faire. Dans le sauce de cachet, mais attends. La sauce de cachet, oui. J'ai oublié ce que je vais faire. Je vais faire le test de cachet. Mais c'est pas trop tard. C'est jamais trop tard. Comme Dieu, pire poil. C'est le salé des crimes. Je suis obligée de la pour le décor, pour le bonheur. Oui, on voit très bien. Tu vois, il est très bien. Azul, Saliha, Azul, vous êtes vraiment une femme adorable. Vous pensez toujours à ramener les anciennes recettes. C'est une très bonne chose. J'espère vous rencontrer un jour, Inch'Allah. Bon courage, bonne santé. Que Dieu vous protège et vous donne une longue vie. Merci beaucoup ma chérie. Merci ta vie, ça te coûte sa ta sauce. Sabrina, j'adore tes recettes. Sabrina. Merci Sabrina. Plus de j'aime et de partage. Ok, maintenant tu as le poulet chaud. Non. Azul. Azul, il m'a dit une fatigue de bougie. Azul, la fatigue. Je pense que tu es loin, tu mets les nommés sur l'air, c'est pour ça. Bon, qu'est-ce que tu fais, Aïma, Azizo, Stanzi, Lamarim, Inch'Allah. Merci beaucoup, Wardia. C'est la maman Wardia. Vous l'avez acheté où? Ça va, ma chérie. Mon terre. Thank you, la poutrie. Achète. Mona Lisa. Ne rentre dedans, t'es du côté de Hey, comment je fais avec ce lot? Blanc, comment je suis là, coche là, comment je suis là, c'est pas cher. Au lieu de 25 euros, j'ai essayé de voir. Il y en a de spray, elle est très bien. Non, c'est arrivé, elle est là. Elle est très bien. Merci beaucoup. Merci.
اللي هي فات الشميه ايميلي جولي. ايميلي جولي رغاردا لي لي جام لي جام ايميلي جولي اه اد بوزي ما بوزي ما غب كبير زولي ما زيزو غزول اسمالين دا بيزو يكوما يكوما جولي ما زيزو وي اون فوا اي با سي بون الوغ موناليزا لي ما زيزو زيت لا ميور صحيتها موناليزا ميرسي ميرسي بوك بتاع زيت حدا حنو في اللوان تكفي من غلا انا متكفي من غلا اشوف زين فوق اكفي قريس قريب الفكا تصاج وكنت بوينت تصاج لا قريب الفكا ونسكنا طاب فوالا كوم سا تروح مال سوي مال سيلوني لهنا نوال J'ai préparé ta semaine classique comme des boules, mais prochainement je vais le préparer à ta façon. Merci beaucoup. Zan, si tu es Elise Axel, tu vas voir. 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 Coucou. Je viens d'arriver. J'ai raté votre live. Live. Début du coup. سي ريالي سهل تمنع كنتي تشعر 18 نقا ما تيكاشي هو نقا لا لا روسي ديجا تنخدمو يومين عدال لا شو يا ديفيرونس تي تخدم يومين في تيكيا تي تخدم يومين اخر تغاسنت كلش لا ابري جي بيان ريفليشي تيكاشي وين نغزيك فغير غنصبر في ديك نغزي تيكاشي وين نغزيك عطاس لي فاسون انكلان ملي بدا كنا تبقى كنصر حمص سلي كاروت البصل إسكاف دوسومات فريش سنة طوماطي شيل الحمص الحمص سكاشي وين سبانتد دو توب دي توب أنا سنة بطاطا فين أطا جو بلي أنا سنة بطاطا فين باش كنيا أتشو زرا سقينيا أنا تنتي مالي راه كي تشو باش كنا سقينيا ديري شي طوح إي بي فوالا هي أنا لي سعاج بنا Donc c'est facile, hein, c'est des recettes pratiques. Hein. La vérité, les recettes en arce, je te le jure, je connais des amis par exemple. Il y a un es, je préfère cuisiner les spaghettis, à droite, à droite, à droite, à droite, ou là, à droite la recette. Une fois à droite, j'avais fait des bris, mais il, je me remonte. Je retiens, Dominique. Je retiens vraiment. Il m'a dit une espèce de richement carré. À qui je demande mes spaghettis, vous avez vu d'ailleurs. ماشي تي ماتينا صحفو انا هذا الكونتيك صح عندنا فولونتي اه وي والله هذا الكونتيك صح عندنا فولونتي تي ما تما خسرت تي هذا شكون ديريكت ديريكت دونك كتنجر ما فغلت با هي في تيك كيت تبربوش فريغ ما عرفت راه تبربوش اسواري مي هي لي كوبين تي خداعين تي دوكار لا تي دوكار لي خداعين راه حابين تي تني غاس ابسط راه تبربوش فمن هذا رايك ما وارد فراسي دي لي زابوني سمية دا ميخد زرا واردي لقا صحو بيان بيان امريك ابريت دما بصح ما فهمت واش شتني سوزر سوزر فترا كاني سوزر فترا كاين سوزر امشي خدم عقا دغيما عقا دغيما روح عاد تهز لغري غاسي وش مانايا انا ليلا ساعة مي انا راسي وكرهني مية راس خصها غاسي تبارك مش تنيا صراحة تي نضقات كي غاس تير مريتشات ني بيني كونو ارتو في ما وطراس ارتو في ما عاود اعتبر بوش نات خدمه كا خدمه كا خدمه كا ما تسيت قرزا ارمي دبون اه تنوت قرزا ديلا تبار بوش تنكسا انا اصبيا سو قرزا تي تعي ضع ساعه كنت انا ما نقدر غاشي خدمه اي بان كي تخدم تندوك تنينو جاي ما ميت فراند تري ما تاكل حاجه تغرايس الناس الجد سكت من عند تبربوش الناس حق ربي غيسي هاد السبت تبربوش راك نيتي السبايا هاد الناس هادي نت فترة كنت نزور تلقرا تيرمر زنزية غي ميرينير تحركي توت سويت قدمي راه غوري بنا دياز يا فوكا وكا هاتا خدم لكا تخدم لكا اخي مال الغورس ناس عهضا كنفتر مع هضا ربي ما تزعضك ما تزعضش خسرة يبا كوس ما يسخسر عاك كذا باه واش تنح فضا كلش اي نسخسر عاك كاع الخدمة وحدي ارمي فغا ارمي فغا قارنا ون حاشا ما عاقاون وبريد مرات دما كاع عاقاون وبريد انا تسقر ما دمنا جبد وبريد باسكو تخمي ما ولوني عراقة توت ما لما توفى مدا بريدني اكنا سبوي عاد ساعتي تسمى تسخسر ما تسمى تسخسر ما تقول ما تقدر تقرب تاتي تقادم فوالا كنتي زيك وني كيريوز وني فريمون كيريوز تشيشين انا زيك تسمع حاجه ديك الشغل نتا ولاش القرايه ولاش والله هالي بوك نغاري هشي طحمه
فوالا هذيك كاين الشغل نتا. انا دابا كون كنت كنحفظ واحد الطاب. فوالا عملتي انت ما فينك صحفاظنا والله العظيم انت ما فينك. تسخو بلي جات السوب يميري حفظت. اي باس ما عرفت انت في المغرب وين كاري ماني ونعجل كتفسر على حاطين اللي بتنسجل. شفتو في المغرب. يعني السن بيان بيان تسكن فراسينا صحفاظين لم كيرا فسرها. كان اكل كان كان اكل كان كان اكل كان اكل كان اكل ستاش براتيك. فوالا. وانا لي روسي تاكوك سيميون تا كوزينتينا تا كوزينتينو سينيكول. سيني كل قبايل جيت نصح نزيك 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 نيا نزيك نزيك ما تبغى انت تصحفهم ثلاثة عزيزيني ويسي كيني سيني كل فوالا صحفاظها كنتي تسرع تحفظهم المعنى تحفظهم الكوراج تحفظهم المعنى الكوراج النيف وهضر مطرا صح وهضر مطرا طاس قالت السورتي سوا بنا تسيق ايني بوني يجي كان هذه فرور بوش بحال غير نفس كاشتورة يا غرا واجدة اديو غردة مقارنة الضف نتي قماش نكون الضف نتي قماش نكون انت حشر باطريك جا حمدورة ولا حشر باطر الكتوب يعني شراب بوين يطفنير سي زيارة وما سيش الجمال عند ميت دوني تيس وانا غزل بصر جمالي فوحي يميس اتروح ضد قابر رضر تيز ويغضر تي وراي غض وتقابر ضامر فطاك زر ضف خدم ضارة يا نو تقابر ضارة علي زنبي زيني كون غيت نوف تنسل سيلانس سلوتي الحاجة سنة مرتا ما كنوع تضرين الشغل الله يباقي ما عادش من لي موش الكتريك كي حقا القمر من كيما ري غاسنا اخت زرغا راك دايوغا حميد بن ديانا توجور او طوب صحيتك دونتين ديانا انا كندير شو تي سكيرت تي شيرت سي لاي اسكو زمارا نسرس الطاجين وغرو ما فلابلاك انو انا جدا اسمو سا سا كولتور امازيغ بيسان Merci beaucoup, Mohamed. Avec ça, Haramia. Merci beaucoup, c'est très gentil. Voilà, c'est Duina. Franchement, message, c'est un petit peu de Franchement, c'est un petit peu de verre. Avec ça, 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 c'est un petit peu de verre. Ah oui, pas besoin de Google. Allez, les bébés. Ou Google, on ne connaît pas de Google. Là. ما تبغى ما يتخزرك انت عاوزت لا عاوزت نزيد خدمه سامبلي ليا واش صار نحوس كيو ونص على جالوزي ونص والله همرو في اثق بايري المرض خمن نزلك ما نسنت هذه السنه انت كويس بوينت باش انا رفع عدس يرجع بال فوالا اوني فيير ديت كابي اوني فيير سما زيرتنا فوالا مي مالوغوزمون عادي داروك سي الغاشيه سي دوماج نهار سي دوماج مي يتكسر يجيبون ميكون ويد دارية تفهمي الدارية فرانشمان مزايا بصحة والله هاجي دي زابو نو نو اكني حار زرب يعني داكي سيني كول انسيانة وين بغانا دي حفظ دا شي سبي مس دا شي سبي جي دا ست سيس اي روح دايما دي زون دي حفظ فوالا ما تشي مو حاد راه سيني مهات وسيني غارات خدمة مارك توالي اقسم بالله العظيم ما فلونو كنت خدمة لا غونسي طاقية ايه خدمة خدمة هاد لي غراتا خدمة هاد إيت سوس ما تخدم تورا لي غراتا توالي تاكم الدن السنة تاكم الدن إلا جوجل إن فيه تورا ما لاش باتي جوجل إن فيه تورا ما لاش بوفتاتي جوجل وجاش لا لا راسي تنمر ولا شي تدخر دونك خزرت دار غوري نكيد جوجل مازيا فوالا جوجل مازيا لي جوجل انسيان كومباتون Vive la Kabylie, vive la femme Kabylie, vive la femme Kabylie, vive l'Algérie, vive la femme Kabylie. Ah oui, vive merci la femme Kabylie, vive ta mort, l'Algérie, ta mazus, l'Asima. C'est vous qui êtes ton nom, madame. Asma Linda, bisous, bisous. Merci beaucoup, Asma. Ah, merci beaucoup, c'est très gentil. Allez, où Khaltinaïma Nathalie Fatima, elle te cherche. Assalamu Fatima. Comment tu vas, Fatima? Ça va mieux? En qu'est-ce que tu as fait chez toi? هذه رفضة طيلي تسون تم الخير كيف مخاسك كني تركض كيف مكتشمض ام دي روح شفش فس دوا دم خورا نرسي زي طيلي تعزيز ام دي فكار بي الخير علي ربي مخاسك كني تركض كمام استشاري مام عزيزو مرسي مرسي بوكو اه مرسي بوكو زني مسي جي ويرا ليزا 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 وي Ah, tu as très envie de Franchement,
كاين بروف فريمون كيفهمني كجونتينه الجيم لي جادوغ يطيرو هو قاعد ديجا عند نقرا كان شوم فازي لي لي بي باغ اون فواج لي بانغل فوالا ان فوا كوم سي بان بانغل ما غادا دا غادا دا غادا لي لي بي باغ اجي دو تخسر شويه اليس اليس ميليسا الزو لي مازيزو زيت ادوراب ميرسي بوكو بور لي ريسيت تاع شافيا زول دو موريال ايمازيزو زول شافيا زولك في الاول ميرسي بوكو ما شيري شي شي دونك يقرا من صور جو لا سيت كارت شان هيك ميلي دي مولاني من شرها تاع عزيز اليس ميليسا ايمازيزو ميرسي بور لو بوز ميرسي ما شيري جميله حماشي سي كوا تيسكير تي كيرت اسكو تيسكير سي لاي صومي تيسكات لاني قد سي قام تي الشير لاني قد سي قام الشير فهم شكلني انا سي قام الشير فكيس قانا كوكني تيسكات تي الشير لاني قد سي قام تي الشير لاني قد سي قام تسا ميم تسا تساروس فانت موري قد قام تسا تساروس تي الشير كيس كيف انا سي قام تيسكات الله مشفي ما grand-mère de 90 ans adore vous regardez. Merci beaucoup de vous avoir pris la Marseille Maujel. Sahi tahoud de Hono. Merci ma chérie. Lili, attendez. Lili, Lili, Linda, Linda. Allez, Alicia. Alicia, elle est à l'école, ma chérie. Lili, attendez. Donc, je suis en retard. Wardia épingle d'accord, ah oui, tu as le téléphone. Je pense que je l'épingle. Dégui l'iPhone et que je peux pas. Alors je crée la canne. Le lien YouTube, il est où? Ah, c'est bon, je vais l'épingler tout de suite. Très très bien. Donc, à l'équipe, le lien YouTube, la chaîne YouTube, Nimazizo. Des vidéos, même les live-ins. Les vidéos, les live-ins. Les vidéos, courtes, qui sont de la recette. Voilà. De tout le cher Dina. Voilà. Ah, merci, Nathalie Sade. Oui. Merci pour les 200 étoiles. ميرسي بوكو يعطيكم الصحة نروحو ندحنو في اللون يا لا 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 يا لا باقا وعلى خير عزوكري مع السلامة يا عزوكري نروحو ندحنو في اللاي أم كي تسيري ما كريمي لا فاميليوك صافا طمطوطي كراوي كي طمطوطي تحجر سليمك في اللسان ندى ليلى الزول بي كي مامون شيري ميرسي بوكو ما شيري يعطيك الصحة ندى ندى جلا عصجمين متاع عزيز يعطيك الصحة يا موجين كاهينا نينا ان كرون ميرسي بور تو سي كونساي صحيت كهينا تسكر في حرقان عدل انا نو انا لوني سزول في لوني ما عزيزوش عزول خليني دوك واش كيسمع بوين ما ابون ميرسي ميرسي سي تري جونتي جو سي اون روتار حتى انا جو بو فوا لو لايف ابري ناتالي سعداوي فرانشمون تي ترو جونتي فني ناتالي سعداوي فوز ات ادورابل ميرسي بوكو سي تري جونتي ناتالي يعطيكم الصحة تاع عزيز احد حنف لما تسكر في حرقان انا تالي يوسف جوار فريدة عسلامة ما فريدة ميرسي بوكو وغسيت وزيتي نيكس نيكزامبل ميرسي ما شيري ميرسي تعزيز
Quelqu'un ça qui nous tu prépares quoi il m'a dit je prépare tiens c'est l'année que je suis venu il m'a dit merci pour toutes vos recettes vous êtes un exemple c'est Youssef Djouar Farida Sahita Farida Sahita Farida merci beaucoup vive Mazizo vive les abonnés non vive les abonnés vive Mazizo t'as cette dada harof merci beaucoup Lila Bacha et la jolie petite fille elle n'est pas là elle nous manque Alicia Olachitz Alicia tu rentres à l'école Alicia tu vois les mères tu vois les petites humaines chez tes toits prépare quoi yema Zizo d'accord tu prépares des neufs reste bien l'équipe voilà grâce bien parce que je suis bien un petit carpe ça inchallah kahina rzqi inchallah kahina merci beaucoup ma chère un petit carpe de rahimia toute la famille inchallah on est allé ou là j'en étais sûr ça va yous on était chimia zmadi on était chimia aziz merci de ça ça t'a parlé لي جام سيل فو بلي قلب تفكر علي ريت يدير لي جام لي جام لي بارطاج ميرسي بوكو سي تري جونتي علي لي جام روزا ميديو جولي مازيزو وزيتي ادوراب ميرسي ما شيري لا سوبليم ميرسي بوكو تازي صحتكم الصحه روزا باش يطيح فيها السبانينا كير باش هاك النير غنطفل الدبيان ديالك فوالا ها ريحتي داك نسوان دا عرسو كلها باش هاك نطفل الطريق ديالك فوالا كاينه 11 merci pour les fleurs نجمه بودا الزونه تاع الزونه يما وجهك تكا سكينه مش merci beaucoup pour le pouce Jamila Azouli bravo pour tes recettes magnifique merci ma chérie عطيك الصحه نجمة بودا سلمينا merci beaucoup تاع عزيز تاع الدحن في الكود انايس كاشيرال فيفي مازيزو merci انايس merci ma chérie ميلاتيك Azouli مازيزو نادية نادو سلمينا ماليس لاميا الزول في اللون زيد كوم سا aujourd'hui c'est qui en forme de la main merci beaucoup c'est très gentil que d'ailleurs donc le lien youtube ثاني la chaîne ni mazizo le lien il est ثاني il est épinglé juste en bas ما vraiment tu rahmat tuli mais je خدمه c'est gratuit hein mali lamia azoul bon appétit à tous merci linda الزول فازيا الزول فلا كنت يما عزيزو هاك الورديه امي صوص فاطمه ديال العمر ميرسي بوكو ما شيرين نادر يما تحميك ماطاس ديديكاس بوغ ال انت سي ديديكاس يما صوص فاطمه ديال العمر ان شاء الله هالي لي جام صحيت فازيا مي حار زابي ما ان شاء الله مي حار زابي ما تاع عزيز صح ودحنوا في الاول صغزي العمر نقول قمات من مره سي ذاك يموت نز في لس نتاع فوربا سي ذهيلان هذه صوص فاربك العمر نص انت تشد الكرحل كنت ان شاء الله تسعون تاكل كوراج انت عليه تسعون تاكل كوراج انت غتسكرمت كنت نكركم تسكرمت تفوس ديك فوس تا
تاعكم تزاينة توسوس فوالا إلا كان تسكاركم تتحفظون تديرو تيمان كنت أبرا لا فاس مامون مغور مليح مليح نستعفو فوالا خطر مريتهم غوريون إلا وبليجا يعيو La poupée se prépare pour le mouloud. Ah oui, that's now our coiffeuse d'intérêt. Ah, qui fera le mouloud de guide ou elle migre déjà de ma régime. Ah oui, dans une semaine. Hein? Ah, dans une semaine. Ah, tu peux commencer. Ah, reminera de ma régime, reminera. Impossible. Ah, ça c'est du courage, t'as un coup de. Ah, le courage de ma régime. Ah, y'a le courage. Plus de jamais de partage. Nadia Nado. C'était un mannequin, Imazizou. Merci ma chérie, t'es comme ça. Je vais faire l'amour, voilà. À tous, merci beaucoup ma chérie. Non, mais je vais faire l'amour, voilà. Ah, voilà, oui. Ouais, c'est vrai, ça y va très très, très bien. Bien. Ouais. Surtout, je cherche à quoi que le travail, qu'on dit qu'il n'y a pas de travail. Le travail, il n'y a jamais de démoder. Démoder, le travail, il n'y a pas de démoder. Il tirer à l'aise, tirer à l'aise. Ah oui, il n'y a pas de temps, il n'y a Et au clic, je vois que je. Ça fait très longtemps. Ça a l'air de 15 ans, je suis en mairie de Kamel. Oui. Je suis en mairie de Oural. Une question qu'on dit, je suis en mairie de attention. Mais je suis en mairie de ça. On peut faire quelqu'un de ça. Est-ce que c'est ça le clic? Non, mais je suis en mairie de Kamel. Voilà, je suis en mairie de Porte de Débris. Je suis en mairie de Kamel. Il y en a qui ont 15 ans, il y a 15 ans. Et tu es en mairie de Kamel. Dans le mairie de Kamel. ما تورا تقول دوك سي مور موت سورتو الشاش الحريري انا الشاش الحريري كي نزيد كيرها ما وقيت ورا الشاش نطاك فاريناس اسم قرزي الشاش نطاك فاريناس الشاش نطاك فاريناس بون ابيت سنين متى كنت تعاود غلط الضفا ام وليد ثلاث حمام الضفا راه صند ام وليد انت ام وليد قيت ورا الساعه 11 مليون دابوني سور يوتيوب أخذ وردية اه سي بون جو لي لو اي ما لي زو اه رد رد تلقي فازو فازو انا راه كنت فني راسي ميرسي فغرا كنت كيما وي كيما فني راسي ايبا ميرسي بوكا تاع عزيز نكون توريت وانا راه هي مولانا عزيز اسيا يعطيك الصحة بوحدك جيما بودا ميرسي ان شاء الله بوكو تيرسي صحيت احود حنو في اللون وكنا حار الزرق الدنيا تحروف لي زابوني هنا كريمة كيما صافي حلو كلشي غير ماني بصح تزمر دوس خمباريشي انا ناني كاينه مديني غير كي تشبحو ضح خربار لي بيان نسيت كان تلموث النومي مانيس كوسمي ذكر ترقاق طبري ثامي بيش طوح البواط غا تواجي كيما ني ساكتيني راه عشيني لا خمباريشي الهومور توجور بريزون اه وي كنا هورنا توجور ثلاثه الساعة Bravo, merci. Sahet, pas besoin de régime, vous êtes magnifique comme vous êtes authentique. Sahet Adjana, merci beaucoup pour elle. Sahet. De toute façon, les commentaires à Gitsa ou des snooks de Gera, Zara, la Zara, oui, c'est dicte. Ben, commentaire, la Riz, Zara, oui, c'est dicte. Un commentaire en Gera, Zara, cool. Voilà, plus de j'aime et de partage, s'il vous plaît.
دونك لو ليان لاشين يوتيوب ني مازيزو اثاني بانجليز داكي كي وكسر اكيلي لي بيبر دي بانجليسيد روح تتوري ماشي تخدم تبارطاجي لي فيديو لي روسيت لي لايف ميم لي لايف تخدم شي فيسبوك تبارطاجيني دينا روزا تي بيل كوم سا ساتا اتون اتريري كاين ساتا تي با غروس اي مازيزو تي بيل تي بيل صحيت روزا ميرسي بوكو بوغ ال صحيت يعطيكم الصحه بوغ او كومونتير صبرينا كنزه ادس اتون السليم فلام يما مالحا بابو صبرينا داكو ثلاث ميموريزي راستينا غير ما هادكش ماكا مالحا بابو باسكو ميم نتسات تا دارت نيو بوغ بوغتي اون روب كابيل يفوا ان بو دفوا حقر باك بصح سعد الحق انا ديا الا لقيت كتقشيش تبن بن شي طاحت ساعه شطاح بوغ سمسوك دو لا روب كابيل ابرا سروال سي موش تو زير صح كاين تري بيان سي كوا لا روسيت زول ديليس دو بابينا زول فلام دونك لا روسيت بو سيكي دلا سفان لا سفان ني لالومنيوم ها فيت بوا عطيني ديال الكسكسيه خدمي فيرولي في البابي الومنيوم فيت بوا وكنت كرشي وين فوالا تي كرشي وين كيوت نتي تخدم راهي لايف تخميت نتي دواحد باسكو يومين نتي تخدم وتبغى راه نتي داعي ود مي انا سي با لا ميم روسيت باسكو تي ديك نيكومينا خمسنت كلش خمسنت في الفوري تو في غير باسيكي تخما كافي كاشي وين غير باسيكي خمسنت كزرو ديا واخا جرب بطاطا في سكارت خميت انت ديانك ني نزيك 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 سي غوسيت بازيك تري تري بازيك ايش ميني يعني نوض غدرك من والي غالي تيميد فوالا تري تريبوندي وني د لي لي بيبر Elle est timide. Non, j'ai pas envie de me montrer. Voilà. Pourquoi? On peut être libre que dans son corps. Exactement. Fleur bougie. Dahunu flaoun. J'adore tes recettes. Mekla l'okbeye. Ah, mekla l'okbeye. Mekla. Tahiyyati l'amazaya. Sahed, tahiyyati likoum. Ilma Kabil, merci. Lili Bébé, je vois tes jambes. Merci, ma chérie. Voilà, merci beaucoup. On voit pas qu'elle prépare sa marmite parce qu'elle a raté le début. Et y'a là. Ah, Voilà, ah, je suis un peu plus jeune. Ah oui. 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 Ah Merci. Je m'appelle Karine, vous êtes géniale, la famille Berkat. Naït Kaki. Je m'appelle Karim, vous êtes génial, la famille Berkat. Merci beaucoup à Karim, à tous vous êtes génial, les familles, les abonnés. Diana, j'espère que vous avez appris les recettes de votre maman et que vous serez la relève, Inch'Allah, il faut perpétuer les traditions. Ah oui, Adjani, on s'est mis là, tu sais, tu vas voir aussi. Dis-moi, ma chérie, pourquoi je vois pas les étoiles? Voilà, je sais pas. Parce que cela pagite vers la délice de Babina. C'est pour ça. Bah oui. Et là, c'est Facebook. Et là, c'est le compte Facebook.
اي با ودي ليس دبابينا ماشي دبابينا دبابينا واي ليس دبابينا واي دبابينا واي فين اللي مارس الزولة فين اللي كوم زعما انا كنت واقيله حد حنا في لما فين اللي جزيره ما جيتش في الاول عزلك في اللوان الداريه تسديوين الداريه كزماوان علي لي جمال لي جمال لي جمال لي جمال ميرسي ميرسي بوكو لي جمال لي جمال تواري المره لي جمال كاين وانا الوالده خدم لي جمال جو فوا جو فوا جو فوا علي لي بوس لي بوس لي بوس سيل فو بلي لي بوس لي بوس لي بوس لي جام يا نسيك لا لازم فوزيت فرانشمون وزيت فوا كنا حزار بوين علي قريبه تفكر ثورة Arizki, il a le bleu, il a seule chose qui juste. Ah, très merci beaucoup, c'est très gentil. Azul Lewin, Maria, Assalamu Maria, Youssef, oh, je suis Youssef de Taraweden. Bah, je me fais en tout cas, de Halouf Lewin, merci. جزيرة مادي حملة كحملة كمواليغ سامفي فرنسي أيما عزيزو عزيزو دي كوتي دو ما مير أبا وي أمتي حارزة بي مثل لا ما صراحة ترحمة بي تعزيز حميد حميد aujourd'hui C'est un régal, oui, c'est vrai, sur le, la culture. C'est vrai, Hamid, oui. Gastronomie, oui. Là, c'est un régal. Les cachouines, dans la tête de cachouines, c'est ça. Voilà, je l'éteins. Voilà, c'est ça. On va aller essayer. Là, c'est là, autant que je marche tout le berouin, hein. اوه ما شويه البرويره معليش معليش ماما The top. Ça fait tellement si ça. Tu vois l'antide? Je sais pas moi, tu vois l'antide. Oh là là, le paquet. Voilà, un paquet de sucre, quel légume. Franchement, Yannis. Pas drôle, pas drôle. Regarde. Oh là, attends, qu'il ne s'est très mal. Oui, il est là, tu m'as caché, tu as caché, mais je mets ça bien. Après, moi. Pardon, Yannis. Voilà. هذا كذا الحد سبحان الله واثقين بشكرا نو هذا كذا الحنين نورا الخدمة والله لا سي مانيفيك
اش كدو اون فالير ان بو لي كومونتير راه شي تحلي كومونتير واحد الا قات جار ما صمدتهم حتى تهز ما عمي انا نبريسي نمي يمي لي جوليش كاع يدير انايا ان شاء الله مي نبغي شي طوح يا با بروبليم سوبر بون بصحتكم صحتك انا تفوتوس باسكو خدمه بصح ما سزمات نون صحيت يعطيكم الصحه او سي مانيفيك يا ناس الزوميرا ونيدا او سي مانيفيك تبي لا كولور تبي اس بصحتكم صحيت تقارني بكم وبيت كان في كيد على شان فينا عاد كما في كاش شي ولا شي مسطح ندوز هنا وتاش بصحتكم سي مانيفيك يعطيك الصحة صحة تقبيلي توب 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 كاينة ميرسي سي لا بخومييغ فوا كو جو فوا ميرسي بوكو لا مين يدير الألمنيوم يستخدمو باسكو دوا كيس خدمة دوا كي تيسباين بيت فيها فوالا فوالا بون أبيتي ميرسي حميد صحيت نانا مي ديسكو لا كسكسي غينينا مترجها ترجها لا بابيل ما زرع علي تشكا كان لاصفور ولا عصفان وي مي تشكي يوعر يوعر جا قص خمم تقفر نو تشكي يوعر اخد اخد لينوكس كان بدي مي لينوكس سمعتني دوكا يفغي نوك العقر اه حبوك ندي وانا ما عرفتش ما عرفتش ما عرفتش ما عرفتش ما لا بيريتا ميريتا مرة لا لا بون بصحتكم صحيت اغوزا ميرسي اون فوا با ما شيري اتوندي ارجوك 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 انا دقيقه كده voilà comme ça vous voyez voilà tu as 22 نور كيف بارطاج comme ça c'est bon normalement tu es mais que d'accord merci beaucoup صحيت حتى عفوا يفرينوك راقره عجبس نوك اولا لي كابتور لي كابتور لي كابتور لي زامي هذا فوتوتي دا سكندوتي فوتوتي دا سكندوتي وضيين ديديكاس صحاب ني وضيين دايور بلا زي وضيين لي زواديا دايور سينا لا روسي تيغي فوتوتي دا ما وردش ارجيك مي فوتوتي بيان سور وي مانيفيك كوم سا كوم سا سزمرت نوانس تزمرت النار هذوك سزمرت نوانس تزمرت النار واو ويب صحيت صغزي العمر نوان ميرسي بور لي جام ميرسي بور لي كور حد حنو في اللون اكون غير هنا نوان ثورا اصح ما تسوي من سين نوان دي ميرسي لهنا نوان ان شاء الله احد حنو في اللون كل يوم نضو دوك وين نسمن ان شاء الله البروجي نوان مره غتجي ان شاء الله ديجا انا يا رب فوالا وين صعنا بروبليم سيك سارطون اظن ما نضبو ان شاء الله أكون السيو دار فوق أروين تبغانا ولا ديال أو نلي أبيتي بورا مضاغي في سورة إن شاء الله لي زابوني أونور أيا راو تسديوين أيا راو كيزماون أحوج دحنو في اللول أكون جوز موريو وكنت جاغرا زوري وساكو دغ لي طغارا وساكيا ساكي تي اون بوني لاف كون تي زابوني دغ لي طغارا شو اون بوني لاف ان توكا ميرسي بوكو أكون جغير هنا نوان بون لو كور الله بيان فيه برافو احدو احلو في الاول كون نسدي بارطوك بابين دغام ان شاء الله ام تقشيشينا ما راش ما يتما مي سما وكحدو حلو في الاول ندز بوم تيجي يرقبا يجي 4 رمضان دوني
رزق ان شاء الله. رزق ان شاء الله. بونوي يا ضمك. رزق ان شاء الله. ان شاء الله هذا نفس البونو. رزق ان شاء الله. ان شاء الله. رحتي لهنا وانا سطره جبار.